بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعرات، 11 ذی الحج، 28 مئی، 15 ڄیٹھ دی وکھری ڳالھ دے نال ممتاز طارق تہاݙی خدمت وچ حاضر ہاں۔ امید ہے تساں سارے ٹھیک ٹھاک ہوسو۔ عید دی ݙوجھی ݙینہوار ہے، میں پریشان ہاں، مایوس ہاں، عید مبارک آکھݨ دل نہیں پیا آہدا۔ بہرحال غم اپݨے اپݨے ہوندن، خوشیاں سانجھیاں ہوندن۔ تساں ساریاں کوں عید دا ݙوجھا ݙینہہ مبارک ہووے۔ میݙے علاقے دے وچ رات ہک ظلم ڈھایا ڳئے، جیندی داستان تہاکوں میں سݨوینداں۔ اوں کنے پہلے ہک ڳالھ ٻی ضروری سمجھینداں۔ میں آپ پریشان ہاں، اداس ہاں۔ اوندی ریزن ہے کہ میݙا ہک بیٹا دبئی دے وچ روزگار دے سلسلے چ ہوندے۔ اونکوں اڄ عید دے ݙوجھے ݙینہوار پیو ماء کوں، بھیݨیں بھرا کوں، گھر کوں، اپݨی اولاد کوں چھوڑ کراہیں تے دبئی واپس ونڄݨا پئے ڳئے۔ اونکوں روانہ کیتے سے، خیر خوشی نال دبئی پہنچ ڳئے، لیکن دل شدید اداس ہے، پریشان ہے۔ مایوسی تھیندی ہے اپݨی ریاست کنے، اپݨی ریاست دے حکمرانیں کنے۔ نوجوان اتھاں ونڄ کے محنتاں کریندن، اتھاں انہیں کوں مواقع میسر نہیں کیتے ڳئے، نہ تے او محنت کر کے اتھائیں وی روزی کماون ہا ودے، بلکہ صورتحال اے ہے کہ جیڑھے روزگار دے مواقع میسر ہن، اوہے ہݨ کھسیندے ویندن ہولے ہولے۔ او نوجوان جیڑھے پردیس دے وچ رزق روٹی دی ڳول دے وچ ڳئے ودن، میݙے واسطے انتہائی قابل عزت ہن، قابل احترام ہن۔ او اپݨے پیو ماء کوں، اپݨے بھیݨیں بھراویں کوں، جیڑھے اولاد آلے ہن اپݨی اولاد کوں چھوڑ کراہیں اتھاں رزق ڳولیندن۔ پرایا ملک ہوندے، پرائے قانون ہوندن، اتھوں روزگار کماوݨ جیڑھا ہے نا، عزت نال یا احترام نال، او تاں ممکن ہی کائنی۔ بہرحال، اللہ سارے پردیسیاں کوں سلامت رکھے۔ میݙے ٻال دا ہک چھوٹا ٻال ہے، جیڑھے ویلے او دنیا دے اتے آئے بیٹا، او اوں ویلے کائنا ہا۔ ہݨ آیا ہا چھٹی دے اتے ساݙے کٹھے عید مناوݨ، اوں ٻال دے نال اوندی انوالومنٹ تھی ڳئی ہئی۔ اڄ میں بیٹے کوں ویندے ہوئے جیڑھی پریشانی اچ ݙٹھے، او میݙے دل کوں پتہ ہے، تہاکوں ݙس نہیں سڳدا، کیونکہ اوندی انوالومنٹ تھی ڳئی او بیٹے دے نال۔ اللہ تعالیٰ ہر پردیسی کوں سلامت رکھے۔ میں ہݨ اوں ظلم دا ذکر کرݨ ضروری سمجھداں۔ اے میݙے علاقے دی ڳالھ ہے، قریب دی ڳالھ ہے۔ میں ݙونہائیں آدمیاں کوں ڄاݨداں، جیڑھا قاتل ہے، جیڑھا مقتول ہے، ݙونہائیں کوں ڄاݨداں۔ میݙی برادری دے بندے ہن۔ تھاݨہ صدر جامپور لڳدے، کھوہ دا ناں جیوݨ آلا ہے، یونین کونسل کوٹ طاہر ہے۔ اے حال ہے ایف I R number 292/26، زیر دفعہ 302، 148، 149۔ ہک نوجوان ہے ریاض احمد، اوندے والد صاحب دا ناں مشتاق احمد ہے۔ اے سعودی عرب دے وچ رزق روٹی دے سلسلے دے وچ ڳیا ودا ہا۔ سعودی عرب کنوں چھٹی دے اتے آئے۔ ایندی 3 مہینے دی چھٹی ہئی۔ عید دی کھوساں گھر۔ اینکوں ہی اللہ تبارک و تعالیٰ نے ہک بیٹی ݙتی ہئی، جیندی عمر ہݨ تھی چکی ہے 1.5 سال۔ اینکوں صرف خواہش ایہا ہئی، ہک دوست کوں ذکر کیتے سی کہ یار پاکستان ویندا پیاں، عید دی میکوں خوشی کائنی، میکوں خوشی ہے میرے کوں جیڑھی اللہ نے بیٹی ݙتی ہے، ہونکوں سینے نال لیساں ونڄ تے دل ٹھر پوسی۔ او اتھوں آندے پاکستان عید وی کیتی ہسی، لیکن کیا پتہ ہے اے زندگی دی آخری عید تھی ویسی میݙے واسطے۔ تھیا کجھ ایں کہ اے ݙوہیں آپس دے وچ قریبی رشتے دار ہن، قاتل وی تے مقتول وی، ہک ٻئے کوں رشتے وی ݙتے گھدے ہوئے ہن۔ گھر وی تقریباً 300، 350 فٹ دے فاصلے دے اتے وے، آمنے سامنے۔ ایون کہ کوئی اٹھے، کوئی ٻہے، کوئی آوے، کوئی ونڄے، اے ہک ٻئے کوں ݙیہدے ٻیٹھے ہوندن۔ لیکن کجھ عرصے کنوں آپس دے معاملات جیڑھے ہن، او کشیدہ ہن۔ اے نوجوان ریاض دی جیڑھی بھیݨ ہے ہک، انہیں دے گھر ݙتی ہوئی ہئی۔ انہیں کہیں معاملے کوں ایشو بݨا کراہیں تے ایں نوجوان دی جیڑھا رات قتل کیتا ڳئے، ایندی بھیݨ کوں قتل کر ݙتے۔ اچھا، جیڑھے ویلے قتل کیتے نے، پچھے تے حالات کشیدہ تھی ڳئن۔ ہک بھرا کوں ظاہر ہے بھیݨ دے قتل کرݨ دے اتے تکلیف تے ہوندی ہے دل دے وچ۔ قبرستان انہیں دی بیٹھک دے نال ہے۔ اتھاں او جیڑھی قاتل پارٹی ہئی، ایندی بھیݨ دے قاتل، انہیں دا کوئی ݙاݙا جیڑھا ہے اتھاں دفن ہا۔ انہیں انہیں کوں آکھیا، یار ساݙی بھیݨ کوں قتل کیتے وے، تساں ایں پاسے آئے ڳئے نہ کرو۔ لیکن جیڑھی قاتل پارٹی ہے، او تھوڑا جہاں ریکارڈ رکھدے نے ایں سلسلے دے وچ، بے رحم لوگ ہن۔ او آندے ہی ہن، او ویندے ہی ہن۔ ہک ݙینہوار انہاں دا ہک نوجوان اتھیں آیا ودا ہا، اونکوں انہیں کھلا بجا کیتے۔ اے جیڑھے ویلے کھلا بجا تھئے نوجواناں دے درمیان، انہیں ولا کوشش کیتی ہے کہ اے جھیڑا نہیں ودھݨا چاہیدا۔ علاقے والے لوگیں وی وݙے چھوٹے کوشش کیتی ہے کہ یار صلح کروا چھوڑو، معاملہ ودھ ویسی، نقصان تھی ویسی۔ اوندی فیصلہ تھئے۔ میں اوں فیصلے دے وچ موجود ہاں۔ اوندے اتے جرمانہ رکھیا ڳئے، انہائیں دے اتے جیڑھا ہݨ مقتول تھی ڳئے نوجوان، کہ بھئی آئے ہوئے نوجوان نال تساں بھیڑے کیوں ہو؟ صلح تھی ڳئی ہے، پیسے ݙیویج ڳئے، معاملہ مکا سمجھا ڳئے۔ اے نوجوان جیڑھا ہے، اے سعودیہ دے وچ رہندا ہا، رزق روٹی دے سلسلے دے وچ۔ سݨیجے ہے کہ انہیں دے درمیان اے ڳالھیں باتیں تھیندیاں رہ ڳئن، ٹیلی فون دے ذریعے، سوشل میڈیا دے ذریعے۔ ہک ٻئے کوں پوزے پنگے، او جیڑھی ہݨ قاتل پارٹی ہے، اے ݙیندی رہ ڳئی ہے۔ او نوجوان ہمیشہ انہیں کوں آہدا کہ یار، جیڑھی رات قبر دے وچ آوݨی ہے، او ٻاہر نہیں گزردی۔ میں عید دے اتے اوساں، تساں میکوں مارݨے، تساں میݙے نال بھیڑݨے، تساں میݙے نال بھیڑ پواہے۔ اے نوجوان کوئی 10، 12 ݙینہوار پہلے پاکستان آ ویندے کہ بھئی عید کھوساں۔ جیویں تہاکوں ݙسیم، ایندی ہک بیٹی ہے 1.5 سال دی، اونکوں سینے نال لاوݨ دا اینکوں بڑا شوق ہا۔ اے آ ڳئے، عید دا ݙینہوار ہا کل، عید گزر ڳئی ہے، بھگتیج ڳئی ہے۔ اے نوجوان اپݨی بیٹھک دے اتے کجھ ٻئے وستی والے نال، دوستیں دے نال ٻیٹھا ہا۔ 10:15 وڄے اے نوجوان کوں کہیں دی کال آندی ہے یا ہیکوں کہیں کوں کال کرݨی ہے، اے ٻاہر نکلدے بیٹھک دے، شدت نال فائرنگ شروع تھی ویندی ہے۔ فائرنگ اتنی شدید ہے کہ اہل علاقہ خوف و ہراس دا شکار تھی ڳئے۔ بدحواس تھی کریں بیٹھک وچ ٻیٹھے ہوئے یا ٻئے لوگ جیڑھے گھریں والے ہن، او نکلن ٻاہر کہ بھئی ݙیکھو کیا تھی ڳئے، کیویں تھی ڳئے۔ میں جیویں تہاکوں ݙسے، گھر تے ہک ٻئے دے قریب ہن۔ او ݙیہدن کہ نوجوان ریاض ہے جیڑھا، او شدید زخمی ہے۔ اوکوں ݙیہدن، اوکوں سنبھلیندن۔ ایکوں ہک فائر لڳے ہتھ دے وچ جیڑھا آر پار تھی ڳئے، ٻیا فائر ایکوں کمر دے وچ تھوڑا جیہا اتوں کر کے لڳے، جیڑھا ایندے آر پار تھی ڳئے اور فائر پچھوں کنے ماریا ڳئے ایکوں۔ ایف I R دے مطابق ہک بندہ ندیم ہے، جیڑھا لطف علی دا پتر ہے، ٻیا غلام شبیر ہے، جیڑھا لیاقت دا بیٹا ہے۔ اے آپس دے وچ ݙوہیں کزن ہن۔ او نوجوان کوں چا کریں فوراً ہسپتال نیوݨ دی کوشش کریندن، ٹراما سینٹر جامپور، لیکن او نوجوان جیڑھا ہے نا، جاں بر نہیں تھی سڳدا۔ اللہ تعالیٰ دی ذات پناہ ݙیوے یار، کے جیڑھا ݙکھ ہے، کے جیڑھا المیہ ہے۔ ہݨ کجھ لوگ آہدے پئن کہ یار وݙے چھوٹے ایں معاملے کوں سنبھال نہ سڳدے ہن، یار سنبھالے نہیں معاملے کوں۔ میکوں اے سمجھ نہیں آندی کہ اونکوں کیا آکھسوں جیڑھا بندہ ٹھاہی کر کے ولا بھیڑے، ولا جھیڑا کرے۔ اچھا، ہݨ او لوگ آکھسن کہ انہیں ساکوں ایں آکھیا، انہیں ساکوں ایں آکھیا، ساکوں چڑائے نے، ساکوں اے ٻئی ڳالھ کیتی نے۔ یار ڳالھیں کیتیاں ہن نا، تساں کھلا بجا کر گھنو ہا، کٹ مار کر گھنو ہا، اوندی جان تاں نہ گھنو ہا۔ اوندی جان گھن گھدی وے، اے اختیار تہاکوں کہیں نہیں ݙتا۔ ہک ظلم آلی اور المناک ڳالھ اے ہے کہ او بندے کوئی تقریباً 3 مہینے پہلے ہک معتبر علاقے دی بیٹھک دے اتے ٻہہ کے حلف ݙیندن قرآن مجید دے اتے، ایہے ݙوہیں بندے جیڑھے رات اے قتل کر ڳن کہ اساں غلط کاری کنے توبہ پئے کریندوں۔ قرآن پاک دے اتے حلف ݙے کے معتبرین علاقے دے لوگیں دے سامݨے۔ لیکن افسوس اے ہے، او قرآن دے اتے ݙتی ہوئی قسم دا پاس نہیں رکھ سڳے۔ او ولا ظلم کر ڳن، ولا ہوں جرم دی دنیا اچ قدم رکھ ڳن۔ اللہ تعالیٰ ساݙے وسیب دے اتے رحم کرے، نوجوانیں کوں سمجھ بوجھ عطا کرے۔ جھیڑے نہیں کریندے دا، ظلم نہیں کریندے، ماویں دیاں جھولیاں نہیں اڄڑیندیاں۔ اے کوئی ایجھڑی ڳالھ کائنی جے تساں جیڑھا ظلم ڈھا ݙتے۔ ہکو کجھ ہاوے آپس دے وچ، رشتے دار ہاوے، قریبی رشتے دار ہاوے، تہاݙے جھیڑے نہ ٹھاندے ہن۔ افسوس ہے کہ عید آلے ݙینہوار تساں ہک گھر کوں ماتم کدہ بݨا ݙتے۔ اوندا ہک بھائی آ جیڑھا او سعودی عرب دے وچ ٻیا ہا، اے مقتول دا۔ اوندے آوݨ دی وجہ او جنازے کوں لیٹ کر ݙتا ڳئے۔ اوندا جنازہ ہݨ اڄ مغرب دی نماز دے بعد پڑھایا ویسی۔ انتہائی خوبصورت پیارا نوجوان ریاض حسین، میں اوندے ساری فیملی نال تعزیت دا اظہار کرینداں اور دعا منگداں کہ انشاءاللہ عید آلے ݙینہہ کہیں کوں رووݨا نہ پوے۔ اللہ تبارک و تعالیٰ تہاکوں خوش رکھے، وسدے رہو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔